ما كان كاخر شي شنل. السلام عليكم ورحمة الله وبركاته. نينا نقودو محمد أويس علي تقودو يتخرج شناوي تسبتيو إذا كنا رناوي تكنين رو كنا يا سو كنا تاوي تقودو ناوي سبتيو تقولوا ناوي تقولوا إيسا سأنا أقوم Apa tu orang gelak air kelang orang gelak apa? Saya aku ya ijaz sulo ya Islam. Allah sulo ya, aku orang gelak apa? Ya Islam sulo ya. Ya Islam izin dah wazungu yo ya ilu. Ya ilu ya wazungu ya. Masya Allah marla. Kilo unai, aduai, mar kilo tufai, aduai. Wahs nasegir. Maksud atas soal ish khadara. Aye. Nawan tu kau nak faid disiriza. Aye. Kerka Somalia wadua wingi madahwin awa pisilo. Wadwal kwa kuasiyat barindiye abu moe turshizu disa sura kakhisani tena chivishe kupa kudara bakta nasibu masakhu suarata suali moe kambabi uko tayari inshaAllah tume sallallahu alayhi wa sallam masku gani pela sala za fardi kwa ye ishkiliza ni masku gani tuwa ye hulangala mpira ama huteza mbebe hulangala mpira itupani taban hulangala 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 sa sura si Insyaallah Ballon d'Or ama jika tore ya dunia nani na uningi waktu hadir. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Demi Awes Bazi Abu Bakar Salim, ini Khurshe Channel. Lelo tarikh ini mezi 21 Oktober 2021. Na parnami chusula khifanyi rizu sahali munti uyu nimana chihaba uko karkanti ya London. Inshallah na inai chusula kiwa ni Jailani Hamza Munye. Maana u kina mna bela mujitu kwa ye namfanya hafidhul Qur'an al-Karim na ko kwa barika wazele wawiliwe kwa mujitu subhanahu wa ta'ala kumfahamisha dini inshaAllah na takhinshikilo barnami jia bakta nasibu ndimi awes bazi na menzawa Hassan Munye inshaAllah na isa na mersheleza Hassan na ye kilmambili wakoni pamoi nasi baada wakti haba MashaAllah aweso sabe chambiro disosulowa nasi isa maana oyo mujitu wana fangiliza kila chintu Qur'ani nawe hafidhul Qur'ani nawe kila chintu nasa parnamish takshika baada wakti chihaba wako Assalamu alaikum warahmatullahi wabarakatuh Wa alaikum salam warahmatullahi ta'ala wabarakatuh MashaAllah Abubakar igema karka Qurshe Channel MashaAllah nigimereza sura ahsanta Wa yushi wantu mainau matatu na hafa ya wiku alantu inshaAllah أنا هو بلو أبو بكر محمد خليفة عفية وكلانته ودجر باي أبو بكر إني برنامج جبهت أنا سيبه وكنت عارف قامنا كينجلا ليلو ما شاء الله نيكو تيار سطور أبو كينجلا كارك خورشة قناة أما تو كينجلا بعد تسكمو كينجلا بعد مرموي ما شاء الله ما شاء الله إسا شتكون أنجلا نسيبه إن شاء الله أبز مزوارة خنيجي تما جوارة خشموي أوكي ما شاء الله أبو بكر خلاويلي له مانجو فروت خلاويلي له ماي إن شاء الله ما يعمل أبو بكر سين سيب ياقو خلاويلي له تجاهد وكوعي نكون إيرلا وايش إن شاء الله لبيري بجت بقو إن شاء الله ما شاء الله إن شاء الله قرشة كان الإنسان نخبا فرصة كواسليمة وعي نكواسلو والله نكواسليمة إسلام إسلام وكالدنيا نك مين بكل ما هلا أوكو نخانس سلام وإنام با ميبا حمزة إن شاء الله شكرك على كشبا فرصة ما شاء الله السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته كيف ماكر كخور شو كنال السلام عليكم ورحمة الله وبركاته نينا نقودو محمد أويس علي كا جوني هنا خور شو كنال كنال إيوه نقودو ندمين خير زان أفيازا الحمد لله نوان روتين نقاسلمة ونروابو ونروابو فنيو كازي أو كنال السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله إيه نبرنامج جبهة نسيب وكنت أري لكم أنا كينجلا. ما شاء الله.
mashallah eh niko tayari mashallah be shiwantu maeneo matatu na hafa yawe hukalanto mina muhammad awes ali muhammad rahole hafa ukanta hafa wala jiru kalanto mi ukanta apu kalanto mashallah ini barnamij abahta nasibu tasami hupa zwara hakudara sahsata suali moy uko tayari uko tayari kwa swala tu eh mashallah eh niko tayari mashallah suali yako inakuhada sahaba gani Mtume sallallahu alaihi wasallam hadilo law mika kawa mtume baadhi kawa ina kuya sura kwa ni sahaba on die sahaba o ina sura kiwa sahaba o ni Abu Bakr Siddiq radhiyallahu anhu asu Abu Bakr ni na harudila suali mtume hadile law kawa mtume uko baadhi sura kwa na kuwa ni sahaba o ina nan Abu Ubaida bin Jarrah aba ubeda ni aminu l'umma suwe Mus'ab ibn Umair Umar ibn Khattab ningi tena dilo isa sahaba moishi kabis wanne awo ni mo isa umo Usman ibn Affan awa awe haddilo wanne wetu moi apo umo moi Okay. Adil Umar bin Khattab, Abu Bakr Siddiq, Abu Ubaida bin Jarrah, Uthman bin Affan. Karkawanni aw isani moy. Abu Ubaida bin Jarrah. So Abu Ubaida sahaba ayuni Umar bin Khattab inshallah. Umar bin Khattab radhiyallahu anhu. Hadin baga hambi dor seta so. Isa chor hachimo apa chimo. Tomola tukona nasibu yo. Staff khulawini le fulana ya el fulana ya ndishila el say staff fulana ya khulawini lo hadira kumpa maana kwa ana kuvala inshallah isa na panani salam watuna kwa basalamu wa ru awa wa ku yo ndani ine khursin chana wa ru ku apote kwa basalamu kwa salima mashallah wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh inshallah shukura ka alaikum shukura fursa assalamu alaikum alaikum salam ikema karka khursha channel ikemene wa wish want to my now matatu na hafayo ahmed khalifa mohammed hafani wazajir ini barnamij bahta nasibu uko tayari lelo kwa na kingira eh tasami pa bahta nasibu mbewe umaskola ama umocho eh ngilize ngilize ba umo na penda po swali gani ya chuo ama eskola ya dini kamba madi ya tarbiyatul islam ya disoso Inshallah na hapa suali chihabatu kamba hata hadira kujiba Tumewitu sallallahu alayhi wa sallam Zazila mezigani na anko file mezigani Shahar Rabia al-awal zazila Shahar Rabia al-awal mezikam Kumnambini Na anko file mezigani Tarikh kumnambini mezi wa Hijriya Harudle Kambile mtume wetu sallallahu alayhi wa sallam zazila mezigani tarikhi kamu nako file mezigani tarikhi kamu nako file muntigani Rabiul awal meza sita tarikhi kunambiri mezi kunambiri filo so munta jumatar file ama zazila file zazila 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 mezi kunambiri so eh. nako file mezi kamu meza sita mezi sita wa sita ay Mbe mfahamu chazo sura. Wadi mtume zazila mezi 12 wa 6. Muti gani? Jumatatu. Muta Jumatatu zazila so. Nako file file maka gani nako filo. Nako mje zai zazila hadile nako mezi gani filo nako. Tinaatatu miak tinaatatu filo. Mega sitina ada tu. Mereka zazila wasita nak aku file wasita insyaallah. Allah. Isa cina hupa pernah mija bahta nasibu. Tumula cuara hati moy jauh tak hulawi lo insyaallah. Nasibu isatina. Ban. Hulawi ni le bani. Zibani zuhulawili ilo Wafiwana chumoy chumoy Tukwa kala apa? Nini? Kala mali ba Na ingile no Wepeko tunasulu Takuja wakti kamu tena Haa wakti mutu
كوحتي ما يزون تين اختي الزوان روبا ماسك مزي ما تكجل بان اما مونتي ما انا وقتي مو يمو تاكو جنو ما داوي تاكو جو معني تاكو جو سي تحتفونا اسانا بلان السلام كوابا يا يزا وكو بنياننا ام يزا وطي نوانرو كل اسلام وكو دنيانو كو سلام ان شاء الله شكرا كعبك شبا فرصة السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله تعالى وبركاته إجمع كركا خورشة قناة إجمع له تحضر كي تنبيه مينا ومتتونا حافة يا وكلام تو زينة بعزي أبو بكر حافة بغداد زينة شو كيله بختانا سيبو كت ياري أيني كتار تسابق إنك بختانا سيبو إيش خدرا شو كت كله سؤالي كان هابي إيش خدرا كجيبا أيني كتار زينة مترو مجاني وعليكو مياكا يكون من أناني فهم دارت وعليكو مترو مجاني شو شان سؤال كيوا كمي أيوب ها كمينو لا مو إيه هذا زين أنت أسان توكو. كم أيوب. إيه أخي خم كم أيوب أم مس كم من بعد أم كم إبراهيم. شو نسوي كيبا؟ أخي خي شو نسوي كيبا؟ كم إبراهيم. أخي خم زا. كم أيوب. ها؟ كم أيوب. ما شاء الله زينا سواليو نسها إذا تمر بشر خش مول زر خنيج زي ما تمر تمر. زينا انغو انغو تلا المو زوان يندرا مجيد رايت املك ديلو سوماتو بوراشو سي زينا نسيبو الى زيل بوراشو كنا نسيب بوراشو زينا خرشه كان لنا فرصه انو بو نبناني سلام حد يا بيترو ان روتيكا كوم از سلام ناني علي بو كوم از سلام ولوستي ابالي خورشه نو خورشه چنل نام بلانی نام بل نام بل ماشاءالله خوشوکر کا وقت یابش بلا بس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اگما کرکا خورشه چنل اگما لے کرکا خورشه چنل حضرتک چمبیا مینا میتتون ہاف ایو کران بکر عبد او کرفا بغداد بگشت کیلے بختانہ سی بو کو تیاری انشاءاللہ مرا مانز سکنگیا کو اونا کنگیا کرکا خورشه چنل امس این مرا پیل امس مرا تاتو ای مرا پیل لکنگیا ما شاء الله انت سابق انك بختا نصيب وش خدرات وخط كل سؤالي وكو تياري ايه ابكاري بكري شسوا خان بلاني نخصولا حجتو امس نخصولا سؤالي زديني حجتو مي حجة ما شاء الله بكري ديني كيشن ايه ما شاء الله بكري يكو تشين رو يكو هام تابي تخكوذو يتخرشناو يتسبتيو يتكن رناو يتكن ينرو يكنا يسو ها كان تاوي تقود ناوي سبتي تقلو ناوي تقلو نكنا ما شاء الله بكري ابا زمر خنينجي تشور خاتم تمولا انا بكري الى زيله شوكولاته الى زيله نسيبو الى زيت شوكولاته نسيبو ما شاء الله سي بكر نسيبو الى زيت شوكولاته الى زيلو اذا استنبا مني بحد ديال استنبا ما شاء الله بكر نسيبو يقلب الى شوكولاته اذا نكو هداي نكو هداي فرصه هاي بيتو شوكولاته وانتو ينجي نوسا بيتو فلانا بيتو نوسا بيتو تشينتون بالي اذا نهاي فرصه نا درمو هاي بيتو شوكولاته تشينتون تكون سي مرانا سوقوتو درمو يكوي والله انا فرحه دخل بينا كنا ترى اي كيسما وجهنا غامله دريم يا بيت شوكولاته تيجي ايوه ما ملت قلبنا في تمام انا كنت تايم لكم بيج انت هسه ما شاء الله بكري ما خرجت انا لك فرصه انا غبو نبناني سلام بخرشه يا بيك سلام ناني بابا انا ما شاء الله شكرك وقتي يا بيش بيلو ان شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته سو دوو خرشة شانل دوه شاك مقاقا سيداح اي حفظ جوكت إفراهي النور آذن حفظ دوا فقاودين كان بختان السيب حدا لكن وحال روا إن الو سؤال سؤال خفيف اه ديار متى ديار واي وحا يالا مركيلة اوناي عدواي مركيلة توفاي عدواي واسم من شغل سؤال شو سؤال عادك تعب هنجواي يا هنجفته هنجا ها هنجا سؤال شو سؤال ولست هاي كسر نق
هاي سؤال كلمة موجود لها مس ها سؤال خفيف لا هاي وحايا لا يا مركل رفاي وادي منا لكن مركل واي مقلاي وح مقلاي هلا هلا وين هلا ماشي وين أري وين يا أري وين أري ها أري مركل رفنا هاي سلام مركل مدي منا هاي بين سؤال شاد أدق له وين لحد أدق مركل لدي له واف دمشي دي سوافو داي سما مركل لك انا هنا مركل مك مقلاي بينو دد مك مقلاي نو واح مك مقلاي او يا ناد دي واح كلام معاه انا شقه واح بدن واه وانا يا واح بدن واه واح اللي نشك هويانات كوا لا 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 مركل نو فنايس مركل اللي ما نايس تاس تكسي تسوى تحسي ها تحسوا أشوف رب هذا سلام. هاي ما شاء الله هرب وراء خد سوسار مشان. أحبذنا كبير أحب أحب اللي سوسار. آه يا أمي وراء. جينا ربيها. جينا مقبينا. آه. نسيب كنا وركنا. كين. نسيب كيس واتمر نسيب كيس واتمر واكن نسيب ك ولا الكينا نسيب كيس واتمر واكن نسيب ك ما شاء الله هذا خرشة شانل خرشة شانل حاكسينه فرصدة يا سلام انت السلام عليكم ورحمة الله وبركاته وعدين سلام يا دد مسلمين دد كمسلمين تضم سايا قراوة يا شا كل انت جد انت اركيننا بوعد سلام يا والسلام يا ما شاء الله نيسا سكنا كينيندو تدركا ميني نا امام المسجد ديتك جامبلو ميني متاتو نهافا ان شاء الله استاذ جيما كركا قرشه شانل ويش وانتو ميني متاتو نهافا جيميل ان شاء الله كركا تي في قرشه شانل انا وبلوى ابو بكر سيد رفاعي وكلانتا هافا يا بغداد ان شاء الله اعطاني دوكا ياكا اموني فرمتشا ياكا يا موز ان شاء الله ما شاء الله استاذي إني برنامج بختا نسيب وكو تعرف قال لك وعليل ونكينجلا إن شاء الله نكوتي إن شاء الله إن شاء الله أنت سامي خبا كدرا بختا نسيب مستخ سؤالته سؤالي موي كان بابي وكو تعرف إن شاء الله إن شاء الله صلى الله عليه وسلم مسكو غاني بلا سالة زفرد كواي إشكيلي زاني مسكو غاني مسكو ليلة الإسراء والمعراج ما شاء الله أستاذي خشكرك ما جيب ياكو سها تومي فرضي بيلاني ليلة الإسراء والمعراج تساوي هديلو نيسائي نبرنامج بختا نسيبو تومو لازوارا خابا شموي يوتخولويلو إن شاء الله ما شاء الله نسيب ياكو خلاويليلة فلانا فلانا نقوله إن شاء الله أستاذ سي نسيب ياكو خلاويليلة فلانا إسا خرشة تنال كو أمبلاني خرشة تنال إن شاء الله بي الحمد لله مين اللو نيكو فرمتياني كاكا نخليلة فلانا إن شاء الله نسيب بيويلو خرشة تنال نكو أمبلاني إن شاء الله إننا نمبلين داني والتبين ومجير سبحانه وتعالى نخزيد دلا إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله أستاذي إسا خرشي نخبا فرصة خرشي تنال كواب السلام وانو كواسولو إن شاء الله نكواب وانتو ووتو كوي بنياني سخادر كواد مرفلاني مرفلاني كخصاني وانتو نمينك إن شاء الله وانتو نكواب بالله السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله أستاذي شكرك عليك شبا فرصة السلام عليكم وعليكم السلام جمع كاركا خرشي تنال نجميلي ويوش وانتو مينو متاتو نحافيو انا عبد الخادر برار جيران حفايان باي عبد الخادر نليلو تكوك انجيلا كاركا خورشة چنال اما انجيلا بلك بايسا نليلو منزو ما شاء الله امو چوو اما امو سكولا مبرزي بانيمو اسا نسو لخ بيندا سؤالي غاني بوا سؤالي اچووني قرآني اما لخ بيندا سؤالي سكولا ديني ديني سؤالي ديني انا سورو ما شاء الله او بكر صديقي والكو انا ونشكيكم كبات حدركو هادا wa watatu ma ina yao
سؤال أنت كجيبا إذا كرك أبو كسديخ وناش كوي وكموي متروم من نويلو إنا إني ناني سلا أوي تكواي نكجيبو عائشة عائشة ما شاء الله خشكرا كأي كجيبا ما جيبو سها نيسا اشتهوتي لا كرك برنامج جيتو أبا زمزوارا خانين جيتو ملاشوارا خشموي تكون نصيبو كابو Mahtara sa sura so? Dara tu moy mepe na we. Kamerechi? Ha? Tadrine. Hola virile alen chai, ya wish talo hola virile alen chai kwa. Wa, kilo chai ba. Kwa na fanya chai, na lelo ni masiku ya juma na ko. Hata kwa na fanya miskitini lelo ni Maulid diko. Ewa. Ama? Ama dio takuno atami tekine la ya madam ka epe ko takuna ama takuna na munazo ama bujazo epe chai moto pe moto basim dirshi inshallah isa nampalani salam nampawan runto to duniani na jina navis na alibo navis bi inshallah shukra ka kishba fursa namak pokere salam na hasani nice team Nesika mene na mama yetu ndete kichambilo maina ya matatu na hafa inshallah. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Ntumi ma ide wa atene kin po salamu hafa yetu ni wazajiri chiko biruni chiko. Alhamdulillah rabbil alamin wa jana yetu wa chililo wa chikule bakhta nasibu masha Allah. Sachi na kiingira karka bakhtia nasibu nasibu yetu te kichilawilo. Hayrine ni shwene ayiko bi. Inshallah mama tasami khingi zakar ka bakhta nasibu. مخصوصات السؤال إيش خدرا؟ نوانتو كأو نخفي دشيرزا. كركا سوماليا هو دوا وينجي مذهبين أو بسيلو. هو دوا كقواسيات بارندية أبو موي ترشزو ديسا سورة كخساني تينا تشيبيشة با. كخساني لكم منفو عدارة. ولكم منفو سورة برا برا ما شاء الله. تحشم وانتو وميني وتينرو إلرو ياتي تتوا بيكو. ما شاء الله سياد بار جساكنا دا عدد حكم منفو مينجيني واريكو. كان سياد باري. وتفينزل كمان وانت كمان نمسما ما شاء الله مزيل شكرا كسؤال يا وفيد شريزو انتو نيسا ابا زمزواره خنينغي تمرا تشواره خچمو يتكون نصيبو نصيبو ان شاء الله خلاويلي فلانه ما شاء الله جما كركا خورشة channel. جميل. ما شاء الله ويش وانتو ماينا وماتاتو نهافيو. إنا يا طاهر دينكي سعيد. هافيا البامبا. ما شاء الله طاهر هم كاليلاني يارتوي أما هو تزامبيرا. تزامبيرا. إن شاء الله إيش تخصصات السؤال توعي هو لانجالامبيرا أما هو تزامبيرا هو لانجالامبيرا يتوبان. طبعا هو لانجال. ها؟ لانجال. لانجال سورة سي. إن شاء الله بالانديور أما جيكاتوري يا الدنيا. ناني نونينجي وقتو حاضر وقتو حاضر ليون ميس لي نونينجي نايو كم نودر ستة ستة انا اسا نكين اندو نختار جوا خبو ميسي اما متو مينجي ني سادا لياكو اسا ديتو نختارلو سادا لي شي زي ميسي تحكي بلا يا سبا بلا يا سبا ياي ميسي تيتي نتا كو انا كبلا يا سبا ميسي شامبيون تختارلا هوريال تختارلا ديلارين تختارلا بي انكين اندو شامبيون سوسا يا كان رياي نحولي لوال تيتين والكو ديال هديك او في اندريد معنا كركا الدنيا سنه كينين روبس كوبوتيتو كركا ارجنتينا خرانيش كليلو كوبوتيتو سادال يا كون ديسو كخسا ميسي تاسكم تفتالا كوبا كركا خراني كخسايخ بوجيكاتور يا سبا سادال نينغي كو كواي نحتالا يكواي تليلي كو هاي خراني ارجنتينا ديسون كلا ان شاء الله اسد تمولا تشوارا خچمو يا با
شكون نسيبو نقوله نسيبو ياكو خلاويلي لي برافوم برافومو نكيشو نيجما كو انا باكي روحي ان شاء الله ما شاء الله اسانا باناني سلام وانتوك الدنيا نوت باب السلام ان شاء الله شكرك عليك شبا فرصة السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته نجمع كركا خرشة شنل نجميلة مرة ألف تخادرك شان بيمينا ومتاتو نحافة يا وكلانتو مينا ومتاتو علي محمد علي شيخ ديني هافة يا وذجر تسابق نجا كركا بختان نصيب وش خدرات وتقولي لي سؤالي كوتياري ايني كوتياري علي يكو تشينتو يكو يلوكيني أخذاري نرانيكي نهونرو ناكون رانيكي زموزجينتو نزلوسي شنو يجو جانسوا كيوان شنو كان إلو كي أخرادي راني كي هونرو زموز جين رزلوسي الله جنانغالا نيتيكي نيتيكي تعميس نحقيقة با نحقيقة يتيكي ما شاء الله علي سؤالي ونساها إسا با زموز ورا خانينجي تمالا جورخ جمود ما شاء الله علي نصيبوه إلى زيلة سيكي علي نصيبوه إلى زيلة سيكي إسا شتنبا حدياي علي نصيبوه سي إلى زيلة سيكي إسا شتنبا حدياي شيكا نصيبوه سي سيكي علي ما شاء الله ترمو نكوناي سايد نخفرهو بعد سسورة نخورشي تنال لما بلاني ننرام بلاني ننرام كل بابانا ما شاء الله علي خشكورك وقتي يا بيش بيلو إن شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمة إجمع كركا خورشة شنل إجمالة ما شاء الله ويش وانتو مينو متاتو نحافيو رفاي صوفي عبد وكالانتا دل فوري عافية دل فوري إني برنامج بختا نسيب وكو تياري ليلو كوانا كينجلا إيه ني كو تياري تسامي خوبا كو دارا جوارا خانو سواتا سؤالي شخد دارا جوابي كو تياري تياري إن شاء الله سولاكي ووا تومي واواي إني ناني والكو تومي واواي tume gani tume Muhammad waawe ni nani salama ale tume waawe waliko inai tume waawe inai Abdurrahman aliko ha aliko Abdurrahman Abdurrahman isu Abdullahi Abdullahi mashaallah majib yako saham tume waawe waliko inai Abdullahi isa tumula chwar khachimoi choni nasibu ما شاء الله نسيب باكو خلاويليه زيلوزي تسباندي خلاويليه ني زيلوزي اسانا بناني سلام واتا اكو دنيانو غابا سلامو واتا اكو بنياني واتا نو غابا سلامو ان شاء الله شكرك عليك شبا فرصة السلام عليكم وعليكم السلام ورحمة الله تعالى جمع كاركا خرشة جنن ني جماله ما شاء الله وعيو شوانتو مينو متاتو نهافيو مينو متاتو محمد تتين همزافة وضجير ini barnaamij jabta nasiib ko tayari leelo ko ana kingila ini ko tayari ta sami khupa ku darzwara kha naswa swata suali mbebe omochu ini mochu inshallah suali ako na khupa qur'ani hada surat ganimo a'udhu billahi minash shaitanir rajim wa minal layli fasjud lahu wa sabbihhu laylan tawila surat ganimo ayai أما نقول ماستر، ماستر نو ما هذا سر الجنيم، بسم الله. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثال تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أن
وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد عذابا أليما. ما شاء الله صدق الله العظيم. سورة قال يا موسى على تعالى الإنسان على تعالى الإنسان سورة الإنسان إسأب زمو زوار خنينجي ثم شوار خشي موي تكون سيبو إن شاء الله نسيب باكو خلاويليل شامبو باكو خلاويليل شامبو إسانا فناني سلام ولا عام راكو دراني واتنكو بسلام إن شاء الله شكراك عليك شبا فرصة السلام عليكم عليكم السلام مارلا إجيما كاركا خرشة تنل خرشة شيزة خرشة شيزة خرشة شيزة نيو ناكو خمبي إجيما كاركا خرشة إجيما إلا إجيما إلا ما شاء الله إسانا بشركة سنزيني Misa ni sakam kun ko kau sizin. Sana ne, seon lo kasana ne tena. Sakam lelo. Lelo sambile. Bile lelo. Tena sala spin ni pele sherepe. Spin ni suba ya fijir itu sarilo. Ha? Ya fijir itu. Ni spin ni rusala. Spin ni satu ingira sa saba. Sa saba je sarila ba. Sa saba sana lo pungula robotu. Sa saba isatu. Iko bisa tunao ba shiki shize tu fias fias tu. Iimbi tu na kwa ngalala. Nukuna kwa iimbi tu kwa baba. Iyo nini? Iimbi. Iyo. Iki kaka chimino adoni. Ah kuzimu kuzimu. Kuzimu nukuna ngalala hiwa wakati. Kuzimu asaba. Sabana dhaka mute na sana ngalala. Ah. Isa sana na upungu. Aba tu nukuna kwa iki langu ngalala asaba. Asa ya kwa ya ije sulo ya Islam. Sulo ya nukuna ngalala apu. Ya Islam sulo ano. Islamu itin da wazungu yo ya ilu ya kuzimu ya wazungu ya mashallah marla isa wa yushiwantu maeneo matatu na hafayo hafaya baghdadi baghdadi maeneo matatu amadi bahar munya kena ikuzilo ikuzema maradona marla isa tena kasani ayo tumula maradona ni mtu alikoforti wa ama tumulela tu bila chintu ah stezampira walikoforti hapo ai Isa tangula silo mpira ni miaka kam? Isa tangula ndo silo huwa 20. Miaka 20. Wewe mwa miaka kam Isa? Isa ni mwa 42. Miaka 42. Yeah. Isa wa madawi la silo mpira goal ya akhiri kwa gani bishiro? Tambaya takumbuka. Isa kwa ya akhiri. Hey. Ya akhiri ya waliko sina Cameroon na bishiro makala. Aya ayo bishiro na sulowa we mata saayo funga mpira goli gani kwa gani ayo bishiro kamba hukumbuka Bahrain al Bahrain bishe goli kamu mbili goli mbili bishiro tena mbili za nikatesta ama nikamilu testa testa alko forte Maradona ayo nini bacho biko testa kasani ayo tumalela tena Maradona waliko iyo fakfake no na waliko disiose disiose ما شاء الله إسا إني برنامج بختان نسيبو تسامي بيخي خوبا كدورساتا إسا نسوخ سؤالة سؤالي خسؤالة سؤالي قرآني أما حجة أما زدين نسولين بي حجة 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 يا حجة نسولو قرآن وفين دي قرآن تبقى سكيونا بيلي والكو سورة والكو تبات أنزيدا جاء إسا اختميلا من تاسا جون Tapat awal malam apa farm darah yang saya rompodis. Malam ni farm darah. Nini? Walau ko farm darah yang saya. Tena cuacingi ni utara konfunzi. Konfunzi. Cuacingi utara konfunzi. Zako serta leto sahafon aku nampiro. Kesuragian ko melu malam ata bukan rompodis, orang tu kerja mas. Ya tapat tu nak rompodiro. Tapat tu masko. Kalau masko tapat tu nak rompodiro. Kula kalau masko yang rompodis cuacingi. Si masko tena ndo sa moyi disio. Sa akamulawa? Sa antatu. Tena tabat yoyo tu ama. Yoyo tu ndo dilo mbili mbili tu nandikililo. Aya mbili. Aya mbili tu. So tabat ni aya kamza zimali bata isa. Ati tabat ya za abila habi wa saba mahalma bes. Ndo bele. Bes atafu tu. Atafu tu nkomezo. Sasa la nara tena. Aya tuza tala habi mtako. Mtako chini. Mtako. Kula mara disio tu. Eh. Isha, isha nak buat pernah juga bahasa nasi pun darah cuara, kita kula biru, kita guna nasi pun. Nasi pun cepat jahat.
Soma. Isso é para soma, mami. Se a barra chambira soma, soma, ani, soma, ani, soma, ani. Zuhla vila yoga? Yoga. Yoga, bazine zuhla vila ilo. Kwaana kuna daru huyo isa. Ya maske ajima bai. Maske ajima leo naki tu seti. Nako ya munte amin zolo wa maske aya. So? Ya maske aya zazira bai. Maske aya. Iwile ete ya naha mbiro. Uwale kuchahaba ba. Mbalimo mimbani to. Mbalimo mbani wile kuwale kuzolo ajima. Fulani. Si isa ya uge ya Petro si. Tafanya hati ya na uge izi. Uge izi. Maske ajima bai. Imo intimi mudami takujua kado, imo asho, imo I khuraa, imo I ije. Ha? Omanashke uko Amerika naone si. Naone, filani tena kuwane? Kwa naone asichi nakupatrapa nao, pesa zao nakuzikirio waba chisi. Inshallah. Tushukura kwa kishpa fursa. Esa napanani salamu? Salamu nampa... Nampa... Nana? Ma ina baako hapa salamu aliwele? Nana ni mtu. Ha? Hassan? Hassan? Namsame Hassan. Amadi Bazi. Amadi Bazi. Kwa bila wane mawe? Kwa bila Maradona. Maradona to. Inshallah, maalam. Shukura kwa kishpa fursa, inshallah. Ikema tena.